دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ کیویں ہے دوستو، طبیعت تہاݙی؟ اللہ سائیں دی امان ہووے۔ دوستو، میں اتھے ݙیہدے پئے میں ہک چادر گھدی پیاں، جیکوں کمل آہدن۔ تے سردی دی وجہ کر تے کجھ طبیعت ڈھلی ہے، اوندے نال نال تھوڑا پیو درد شرد ہے ٻانہہ دے وچ۔ دعا فرمیسو۔ سپیشلی اللہ سائیں ہر کہیں کوں شفائے کاملہ عطا فرماوے۔ میرے واسطے بھی بہت بڑی دعا کریسو دوستو۔ خوددار قسم دے بندے سے، جیویں تہاکوں ݙوہڑے سݨائی رہندوں جو بھی ہن خان سارے سر اکھیاں تے، بے موہتے خان توں ݙر لڳدے۔ جئیں اندر دا مر انسان ونڄے، ساکوں انسان توں ݙر لڳدے۔ بے دید ہووے رہ رات جتھاں، ساکوں مہمان توں ݙر لڳدے۔ جیڑھا اݨ کھٹ اہل ایمان نہیں، ساکوں بے ایمان توں ݙر لڳدے۔ ݙوہڑا کیویں لڳا، سوہݨے کمنٹ کریسو، دوستیں کنے ویڈیو شیئر کریسو، کمال محبتیں ثبوت ݙیسو۔ تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ السلام علیکم ورحمۃ۔